j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui m'impulse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande vague et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. C'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore au vent de la nuit, ferme les yeux. Hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup. الزول في اللون الزول في اللون إذا كنت من زود هذا كينا ركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا ثاني ميرتنون يكون ودي روحنا نحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبير تغراتين النية فوس مولا شواليف يفور ميرسي ثاني ميرتنون ميرسي ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شواليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش وني سان تليفون وكذا يسان تليفون سماح ميرسي ايوا الله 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 حبيبي ماشي غلط tout le monde ايوا ايوا allez tout le monde تخيلك اللي نثبو اي والله اي والله وكذب الوحش وكذب ولادنا كيلين هاي اللي غريبة اي والله tout le monde allez tout le monde allez allez tout le monde الله الله سلت الفيروز الطال عرش الزين عشان صغر في قديمة سلت الفيروز الطال ايوا عرش الزين ثمرة سند صغر في قديمة ايوا عرش الزين يا هاي عشان تصغر في قديمي سخيلك اللي نثبوت هاي شنتي زبقاتي اللي غريبة
وكذب الوحش هذا باين وكذب ولدنا كينين Allez, tout le monde et l'ambiance, c'est Ratina, tout là, allez, tout le monde. Et Ratina Boss, et Ratina Boss, et Ratina Boss. Et là, l'ambiance au maximum, allez, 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 allez. Hey, aïwa, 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 sol, sahli sol. Yalla, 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 aïwa. Akulin wali, allez, tout le monde, allez, l'ambiance, la jeunesse. El Khatarnon, allez, et Ratina Boss. Tout le monde, tout le monde, tout le monde. Ouais, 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 voilà, yalla. يا رويتشا، أيوة، أيوة، يلا، يلا. Tout le monde, yalla. Ay الصغلة جنان ذا مخالة بيفكادو لغضوينو وي الريغاس ترقب ومان ما يصرات ولا بيحلو يطلب غرب عسيسان أحيا لا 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 يدحلن ولوان ولوان هي الورد يفسان هي الورد يفسان من غموش ساني الهنا
le monde chante avec moi, Moula Chourini, allez tout le monde, allez. Hey, wow, Terratini, Yamos. Yallah. Tout le monde chante avec moi, Moula Chourini. Aounisra, tout le monde, Aounisra. Yallah.
تشركنا مان أو يا تشركنا مان أو يا تشركنا مان نفس نفس أمس دي ولدي لبن نفس نفس أمس دي ولدي لبن لي لبن لي لبن لي لبن tout le monde يلا هاي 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 يعطيكم الصحة ميرسي أبو تنمرتنون ميرسي ميرسي كال أمبيونس يعطيكم الصحة صافي بليزير عجبهم شوية مقارا شو دنا خدمنا بس تنبلي يا خو تاعي مالا بس سي ان بليزير دونك تاد نخدم فوالا يوثن تاغوشت يوثن تاغوشت تاقي تاغوشتينو يعني ما يلقى هيدينيو أبردنو على لومبيونس هسه نسمي كاني ثاكي اون بوز لا ميطون اي والله سمسني ذمني ومصونك سي ذمني تولنتم ذي زقوان بقرنك ذي بركان هاك نبغان نوثني مكان انفني انفني قخمي انفني قخمي وانفني واثمتني جرنغ نكني ذا ذاون بدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثل ذي الوقت مكماني مذانا يتصغني السذهو يذان تذرتك كتر ونفاستك لذرق زمات اللي ضورصان إني بين الساق وقاذن ينجع ذي الدولة كنغان إميرا تعزز ذاك حمل الناس نادت لال ضورصان تولدك ليلة نسان تولدك ليلة نسان حاسن لنوي
يحملن فلك الصفر غني كلن ذيك سناك تعلق كوينك ما تغلظ حدورك السين أركد سمي نسلم لكينك فول ما حلفك الروسي الشليث وغلد الهيبة وين يوكذنا ذي قدر سسعي حتبن ثرك ساوي حذق ربة يسار كفد برصير سسو حال سفو الجوع سكن السوالي ماسيغا نوانا سيغ النور نبيا قلب سكر بني لنا ذا فنان كون وترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثهضر مزق ذيلي يتنادينك نتصقم يسويري سقمي مانيس نكذا مذانا بيمذان يلي والناس لا يوميس السنة والحفظت ايوه يلا صفاقيت كيف طارت نغثار وميت ما غنغنك استقليزي تديما الزخوص المصري ذاك النور يمذيل مزيا ونين ونذ الخير يخدم باب الخير يهضر ثوال غذاذا ونولي غصم توسن ولا ولذا الزول سوذ ماون ثرم قلب عسلامة يوثل الشغل يدون يوثل الشغل يدون اجتين كذا وذي حمل ويا غادي السين ذكر يسمى يسماون عشتين كل وذي حمل ويا غادي السين ذكر يسمى يسماون يسماون ميرسي تنمرتنو إذا اشتقت نمشي طحيدي ها أبرانو ولا لا أنسف سذفل هذا Je me rappelle de cette nuit d'orage entouré de mon père et de ma mère en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je vois d'ici mon village et tout ce qui me sont très chers. Pour moi ce paysage est le préféré de ma terre. L'Algérie, mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis.
Rien m'empêche que je t'adore. Avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, oh. Corcoval مسمي amor, Corcoval مسمي amor. Se me estrella, se me cielo, llorando de dolor. En mi pobre corazón, se duele ese corazón. Espero cada noche con tristeza y paso tu mano. İntesime diyoruz, hadi. İntes, Allah Allah. İntesime diyoruz, hadi ahseneme fırlas. Eyvah. İntesime diyoruz, Allah. İntes, İntesime diyoruz, fırlas sıçrar, fırlas. الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور. يروح الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور. عربي العالي حارب في الناس عزيز في الليل ما يعرف الناس. عربي حارب في الناس يوسيس في الليل يرحم يعرف الناس. اسمع دياس تو انتاس انتاس ايوه انتاس انتاس ما دياس في الناس تروح كلها. عتاور عادي غديدو مضرب بيراس رجل مكتوب. عتاور عادي غديدو وحشي سيزان غفل حراس يبضى السعادة يروح مغلس. الوحشي سيزان غفل حراس يبضى السعادة يروح مغناس. ينتاس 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 الناس مفلاس. ينتاس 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 مدياس فلاس تروح فلاس. ينتاس مدياس ينتاس مدياس انتاس مدياس لقوا احسن غفلاس. انتاس مدياس انتاس مدياس انتاس مدياس فلاس تروك ولا المرت حسن صراحة. ميتين الموضوع سي بيان أثن نشرح الحالة زيغة تصلصانوك حكو ثاغ نصيد ونسي ما تغني ميدي توجور ساقي ما تجي وحدة خما سبيكتاكل اشتاقي الغاشي الله يبارك دونك هو
تغرتيني مولا شويليف نوليو كما زال تغرتي نفوس يلا ميرسي أنو على رون بدو أنو على الفروح كل القبايل أرتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو الموند تو الموند هيا الخير كو سي بو الله الله أيوة يا تسجل حلول يسقم ذافري وهان يسقم ذا الفرح ببنات مغرام ويشبح يسام يا الخير وخرثي وزين عسنقنا الحنين اسنقنا الحن تغرتينا ثلاوي ولا شغلين انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ظهرتني تشحو ثر تشحو ثلا يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سليغي العيال ضرقها قرتامة وفلام غرتامة وفلام يا سليغي الغفان يرشاق لون ذي الحرام لون ذي الحرام
فرصايا سويني نتشن زعما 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 سيكو دواكم سيكم صح السيبك تيم صح profite d'un moment de joie et on dit qu'une seule fois y'a je t'emmène au 7e ciel pur Lyon, au royaume de l'amour et de la joie. Mon bonheur, mon désir, c'est toi, tout le monde. Je sens l'hiver, ouais, zama, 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 ouais, c'est le corsica, ouais, صاح النوبة، أكيد كذا تدر نوتا، أوان روحي تغرب، tout le monde. ميرسي بوكو تنبرتنون عطاكم الصحة يكون واحد يحضرات تنبرتنون انتم عندكم فوتويسات يحضرني هنا مازالوا يلا داعتين دوماج مازال شينا داعتين دونك تنبرتنون ميرسي بوكو لا جلاس عطاكم الصحة السنيني تاني نبرود ميرسي كل ودي روحن ان كرون ميرسي سي فو لا réussite du spectacle merci beaucoup. Merci pour l'orgasme, l'équipe technique, merci beaucoup. تنمية نوال أفوسي رزقي وعلي أرنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui m'impose
pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande vague et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est fini, jamais. C'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore au vent de la nuit, ferme les yeux. Hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup. الزول في اللون. الزول في اللون. إذا كنت من زود هذا كينا ركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا ثاني ميرتنون يكون ودي روحنا نحضر من يدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبر تغراتين النية فوس مولا شوغيليف يفور ميرسي ثاني ميرتنون ميرسي ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شوغيليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسانا تليفون سماح ميرسي ايوا الله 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 حبيبي ماشي غلط تو الموند ايوا ايوا allez tout le monde تخيلك اللي نتبو جنتي سكاتي اي والله اي والله وكذب الوحش وكذب ولادنا كيني اي والله tout le monde allez tout le monde allez allez tout le monde ايوه مريت الله الله سلت الفيروز الطال عرش الزين عشان صغرت قديمة سلت الفيروز الطال ايوه عرش الزين ثمرة سند صغرت قديمة ايوه عرش الزين يا هاي عشان تصغر ذي قديمي سخيلك اللي نثبوت هاي شنشنتي زبقاتيني اللي غريبة ايوه ايوه وكذب الوحش وكذب ولدنا كيني
allez tout le monde. يلا ديناموس يلا ديناموس يلا ديناموس يلا l'ambiance au maximum allez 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 هاي ايوا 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 صل سحلي صل يلا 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 ايوا اكلين ولي allez tout le monde allez l'ambiance la jeunesse الخاطر نون allez يلا ديناموس tout le monde tout le monde tout le monde هاي هاي والله يلا يا رويتشا ايوه ايوه يلا يلا tout le monde يلا هاي الصغلة جنان ذا مخالة بيفكادو لغضوينو وهاي الريغاس ترقب ومان ما يصرات ولا ديحلو يطلب غرب عسيسان أحيا لا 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 يدحلن ولوان ولوان هي الورد يفسان هي الورد يفسان من غموش ساني الهنا
allez, allez, tout le monde, allez. Aïwa, Terrantini à boss. Yallah. Tout le monde chante avec moi. Voilà, Chorinif. Aounisra, tout le monde, Aounisra. Yallah.
تشركنا مان أونيا تشركنا مان نفس نفس أما الصدي والدي لبن نفس نفس أما الصدي والدي لبن لي لبن لي لبن لي لبن tout le monde يلا هاي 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 يعطيكم الصحة ميرسي أبو تنمرتنون ميرسي ميرسي كال أمبيونس يعطيكم الصحة صافي بليزير عجبهم شوية مقارا شو دنا خدمنا بس تنبلي يا خو تاعي مالا بس سي ان بليزير دونك تاد نخدم فوالا يوثن تاغوش تاغي تاغوشتينو يعني ما يلقاه يدينيو أبردنو على لومبيونس هسه نسمي كاني ثاكي اون بوز لا ميطون اي والله سمسني ذمني ومصونك سي ذمني تولنتم ذي زقوان قرنك ذي بركان هاك نبغان نوثني مكان انفني قخمي انفني قخمي وانفني واثمتني جرنغ نكنيم ذا ذاون مدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثل ذي الوقت مكماني مذانا يتصغني السذهو يذان تذرتك كتر ونفاستك لذرق زمات اللي ضورصان يدين الساقو قاذن ينجا ذي الدولة كنغان يميرا تعزز ذاك حمل الناس نادت لا لضورصان تولدك ليلة نسان تولدك ليلة نسان قاسل ويذيك
كي حملن فلك الصفر غني قلن ذي سناك تعلق كوينك ما تغلظ حدورك السين هاك تسمي نسلم لكينك فولا ما حلفك الروسي الشليث وغلد الهيبة وين يوكذ نادي قدر سسعي حتبن ثرك ساوي حذق مربة يسار كفت برصير سسو حال سفو الجوع سكن السوالي ما زيغت نغلا سيغ النور نبيا قلب سكر بني لن ذا فنان كون ويترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثل مزق ذيلي يتنادينك نتصقم يزويري سقمي مانيس كذا مذانا بمذانا يلي والناس لا يوميس السنة والحفظت ايوه يلا صفاقيت كيف طارت نغتار وميت ما غنغنك استقليزي تديما الزخوص المصري ذاك النور يمذيل مسيا وين ينون ذا الخير يخدم باب الخير يهضر ثوال غدا ونول غصم توسن ولا ولا الزول سود ماون ثرب قلب عسلامة لو تد الشغل نوال لو تد الشغل نوال اجتيني كذا وذي حمل ويا ضالي ويا غادي السنين ذكر يسمى يسماون عشتين كل وذي حمل ويا غادي السنين ذكر يسمى يسماون يسماون ميرسي تنمرتنو إذا اشتقت نمشي طهيدي ها أبرنا ولا لا أنسف سذفل هذا Je me rappelle de cette nuit d'orage entouré de mon père et de ma mère en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en-delà des mers. Je vois d'ici mon village et tout ce qui me sont très chers. Pour moi ce paysage est le préféré de ma terre. Algérie, mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis. Rien m'empêche que je t'adore.
avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, oh. كوكب المسمي amor, كوكب المسمي amor. Se me estrella, se me cielo, llorando de dolor en mi pobre corazón. Se me ese brazo, espero cada noche con tristeza y paso tu mano. İntesime diyoruz, hadi. İntes, Allah Allah. İntesime diyoruz, elini ahseneme fırlas. Eyvah. İntesime diyoruz, Allah. İntes, İntesime diyoruz, fırlas içerim kullar. الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور يروح الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور عربي العالي حارب في الناس عزيز في الليل ما يعرف الناس عربي حارب في الناس يوسيس في الليل يرب ما يعرف الناس اسمع دياس تو المون انتاس انتاس ايوه انتاس انتاس ما دياس في الناس تروح كلها الوحشي سيزاد أغفل حراس يفضى السيعة بدي روح نغناس ينتاس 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 فلاس ينتاس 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 مدياس فلاس تروح Dios, انت اسم دياس اللي احسن غفلاس انت اسم دياس انت اسم دياس انت اسم دياس فلاس تروك ولا حسن صراحة ميتين موضوع سي بيان أثن نشرح الحالة زيغة تصلصانوك حكو ثاض نصيد ونسي ما تغني ميدي توجور ساكي ما تجي وحدة خما سبيكتاكل نشتاقي لغاشي الله يبارك دونك هو
تغرتيني مولا شويليف نوليو كما زال تغرتي نفوس يلا ميرسي أنو على رون بدو أنو على الفروحة كل القبايل أرتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو الموند تو الموند يا الخير كو سي بو الله الله أيوا يا تسجل الحلول يسقم ذا فريوان يسقم هذا الفرح ببنات مغرام ويشبح يسام يا الخير وخرثي وزين عسنقنا الحني اسنقنا الحن يغلطينا ثلاوي ولا شغلت انا اغلب ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ثغرتني تشحو ثلا تشحو ثلا يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سليم العيال غرقها قرتامة وفلام غرتامة وفلام يا سنيغ اللوفان يرشاق خلال ذي الحرام خلال ذي الحرام الله الله يا مسد نوال أنيث مغرام ذلك مدى ايوا تلوحضنات غلطينا ثلاوي يا الخير نوم اي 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 يا الخير نوم ايوا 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 يا غلطيني يا بوس tout le monde dans l'ambiance au maximum allez à vous à vous à vous à vous à vous يلا يلا l'ambiance au maximum allez tiens غلطينا ثلاوي l'enfant ouais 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 solo عدو جيرمي رمضان
قزوز لا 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 في بطن سبايم يا لا يا لا جاي من معزوزة ونستي يا لا يا لا لا يا لا يا لا يا لا يا لا لا ونستي يا لا يا لا لا يا لا يا لا يا لا يا لا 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 ونستي ايوه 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 يا يلا والله يلا tout le monde allez يا ايوه يا لا لا يا لا يا لا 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 يا لا يا لا لا ينتهوا ايوه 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 يا ايوه يلا يترى عليا النمليد وكيفن يوثم مزور ضده برقن يا لا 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 والطمن اقود من المريم وهي لا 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 نفرح بيد بلا سيفين افهم سرور رحيم هكيدي ماليم اذا سيت مغار فهمت كاكوسين يا لا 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 كرمتك وانت مغاري وهي لا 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 كنا نحفظ ضدها المصيين ايوه يا ليلى يا لو يا لو يا لا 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 يا لو يا لا لا ايوه يلا ايوه tout le monde سيبن دوير سيبن دوير يقش محوله ارفض هضاري سر صبري ارفض هضاري سر صبري والله ارفض هضاري سر صبري ارفض هضاري سر صبري زايد سرحس يرنو غماس زايد سرحس يرنو غماس هي وسغراتي هي جولويين لا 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 يا لا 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 يا لا يا لا لا la dernière chanson allez tout le monde allez Tiens tout le monde allez tout le monde Fiorentina va allez tout le monde chante avec moi tout le monde et alors tout le monde allez ouais واسبق راسك هو صح النوبة وميدك بذا درنوتا عواد روحي ثارتا عوازي ساعة مسنو دني عاوين ثغور صايا سيويني نتشان زعما سيكو دواكم سيكم صح السيبك تيم صح profite d'un moment de joie et on dit qu'une seule fois je promène le 7e ciel
مرتنون انت مو عندك تفوتوا يصادي حضرني ذا مازال ويا داعدين توماس مازال سينا داعدين دونك تنمرتنون ميرسي بوكو لا جلاس يعطيكم الصحة السنيني ثاني نبرود ميرسي كل ودي روحن ان كرون ميرسي سي فو لا réussite du spectacle merci beaucoup merci pour l'orchestre l'équipe technique merci beaucoup تنميرة نوال أفوسي رزقي وعلي أرنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui me pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande vague et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est c'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute votre corps enfant de la nuit, ferme les yeux. Hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup الزول في اللون إذا كنت من زوت هذا كي نركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا ثاني ميرتنون يكون ودي روحنا نحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبير تغراتين النية فوس مولا شوغيليف يفور ميرسي ثاني ميرتنون ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شوغيليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسان التليفون سماح ميرسي ايوا الله حبيبي ماسيغول تو الموند ايوا allez tout le monde تخيلك اللي نثبو اي والله وكذب الوحش وكذب ولادنا كيني
monde, tout le monde. أيوة. الله الله. فيروز الطار عرش الزين عشان تصغر في قديمة سلسلة فيروز الطار أيوة. عرش الزين ثمرة عشان تصغر في قديمة أيوة. عرش الزين عشان تصغر في قديمي تسخيلك اللي نثبورت شمشنتي زبقاتي اللي غريبة أيوة أيوة. وكذب الوحش باين وكذب ولدنا كيني Allez, tout le monde et l'ambiance, c'est Ratinien, tout là, allez, tout le monde. Et Ratinamos, et là, l'ambiance au maximum, allez, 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 allez. Hey, aïwa, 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 sol, sahli sol. Yalla, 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 aïwa. Akulin wali, allez, tout le monde, allez, l'ambiance, la jeunesse. El khatar non, allez, et Ratinamos. Tout le monde, tout le monde, tout le monde. Ouais, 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 wallah, yallah. يا رويتشا، أيوة، أيوة، يلا، يلا. Tout le monde, yalla. Hey الصغلة جنان ذا مخالة بيبكادو لغضوينو وي الريغاس ترقب ومان ما يصرات ولا بيحلو يضل مغرب عزيزان أحيا لا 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 يدحلن ولون ولون هي الورد يفسان هي الورد يفسان من غموش ساني الهنا
monde chante avec moi, moula chaud et les palais, tout le monde allez. Hey wow, Terratini à boss. Yallah. Tout le monde chante avec moi. Moula chaud et les Islam, tout le monde à Islam. Yallah. And if we
هنا مان أو يشرك هنا بود نفس نفس الصدي والدي لبود نفس نفس الصدي والدي لبود لي لبود لي لبود لي لبود tout le monde يلا هاي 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 يعطيكم الصحة. ميرسي أبو تنمرتنون. ميرسي ميرسي. كال أمبيونس. يعطيكم الصحة. صافي بليزير. عجبهم شوية مقارنة شو دنا خدمنا. بس تنفي يا أخو ثاي مرة. بس تن بليزير. دونك تاد نخدم فوالا يوثن تاوشت يوثن تاوشت تاقي تاوشتينو يعني ما يلقى هيدينيو. أبردنو على لومبيونس هسا نسمي كان ثاقي امبوز لا ميطون. أي والله. سمسني ذمني ومصونك سي ذمني تسوالي انتم ذي زقوان بقرنك ذي بركان أكن بغان نوتني مكان انفني انفني قخمي انفني قخمي وانفني واتمتني جرنغ نكني ذا ذاون بدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثل ذي الوقت مكماغي مذانا يتصغني السذهو يثان تذرتك كتر ونفاستك لذرق زمات اللي ضورصان إيدين الساقو قاذن ينجا ذي الدولة كنغان إميرا تعزز ذاك حمل النسناد ثلال ضورصان تودتك ليلة نسان تودتك ليلة نسان حاسل ويذيك
يحملن فلك السفر غني كلن ذيك سناك تعلق كوينك ما تغلظ حدورك السين أكيد سمين سلم الكينك ولا ما حلف الكروسين الشليث ولد الهيبة وين يوكذنا ذي قدر سسعي حتبنت الركسة ويحذق مربة يسار كفت ضرسين سسوحة نسفو الجوع سكن السوالي مسيغا نغنى سيغ النور نبيا قلبك سكر بني لن ذا فنان كون وترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثل ضرب ثقذيلي يتنادينا كانت صقم يزويري صقمي مانيس كذا مذانا بيمذانا يلي ونس العيوبيس اسمنا والحفظ ايوه يلا صفاقيت كيف تعرف نغتارومي ما غنغنك استقليزي تديما الزخوص المصري خدمي ذاك النور يمذي المزية وين ينون ذا الخير يخدم باب الخير يهضر ثوال غلالة ونولهي غصم توسن على ولد الزول سود ماون ثرب قلبي عسلامة لوث الشغل نوان لوث الشغل نوان اجتيني كذا وذي حمل ويا ويا غادي السين ذكر يسمى يسماون عشتيني كذا وذي حمل ويا غادي السين ذكر يسمى يسماون يسماون ميرسي تنمرتنو إذا وشتقد نمشي طحيدي ها أبرانو ولا لا أنسف سدفل هذا Je me rappelle de cette nuit d'orage entouré de mon père et de ma mère en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je vois d'ici mon village et tout ce qui me sont très cher. Pour moi ce paysage est le préféré de ma terre. Mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis. Rien m'empêche que je t'adore.
avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, Corcovaras mi amor, Corcovaras mi amor. Se me estrella, se me cielo, llorando de dolor. En mi pobre corazón, se ruena ese brazón. Espero cada noche con tristeza y paso tu mano. İntesime diye, allez, intes, Allah Allah. İntesime diye, seviyor, seneme fırlas. Eyvah, intesime diye, Allah. İntesime diye, fırlas çırak kullar. الوالي يبوي البابور يبعد في الليل يزقر البحور يروح الوالي يبوي البابور يبعد في الليل يزقر البحور عربي العالي حارب في الناس عزيز في الليل ما يعرف الناس عربي حارب في الناس يوسيس في الليل يرب ما يعرف بناس اسمع دياس تمام انتاس ايوه انتاس انتاس ما دياس في الناس تروح كلها الوحشي سيزاد أغفل حراس يبضى السعادة دي روح نغناس ينتاس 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 الراس يغفلاس ينتاس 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 مدياس فلاس تروح مدياس لقى حسن غفلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس فلاس تروك ولا المرت حسن سرحان ميتين موندول سي بيان أثن نشرح الحالة زيغة تصلصانوك حكو ثاغ نصيد ونسي ما تغني ميدي توجور ساقي ما تجي وحدة خما سبيكتاكل نشتاقي لغاش الله يبارك دونك هو
تغرتيني مولا شويلي فنوليو كما زال تغرتي نفوس يلا ميرسي أنا على رون فدو أنا على الفرحة كل القبايل أرتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو الموند تو الموند يا الخير كو سي بو الله الله أيوة يا تسجل الحلول يسقم ذا فريوان يسقم هذا الفرح إذا بنات مغرام ويشبح يسام يا الخير وخرثي وزين عسنقنا الحنين اسنقنا الحن يا رزينة ثلاوي مولا شغلت انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ظهرتني تشحو ذر تشحو ذرا يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سلام العيال ذرقها قرتامة وفي اللام قرتامة وفي اللام يا سنيغ اللوفان يشاق لون ذي الحرام اي لون ذي الحرام الله الله يا مسد نوال أنيث مغرام ذيل كان ضاي واي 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 الوحدة تغرسينا ثلاوي يا الخير نوم هاي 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 يا الخير نوم أيوة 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 يا غراتيني يا بوس tout le monde allez l'ambiance au maximum allez à vous à vous à vous à vous à vous يلا يلا l'ambiance au maximum allez يا غراتينا ثلاوي l'enfant واي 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 صولة عجوجي عمي ما صوت
tout le monde, allez. Yeah, la, la. Aïwa, yeah, la, la. Yeah, la. Yeah, la, la, la. Yeah, la, yeah, la, la. يتهور أيوا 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 يا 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 أيوا يلا فوق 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 هاي ترى لي النمليد وكيفن يوثم مزور ضده في رقن هي لا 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 والطمن أقود من المريم وهي لا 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 نفرح بيد بدا سيفيم أفهم صرور رحيم هكيدي ماليم إذا سيت مغار فهمتك كوسيم هي لا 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 كرمتك وانت مغاري وهي لا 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 كنا نحفظ ضد المصير لا لا أيوة يا لا لا يا لا ويا لا ويا لا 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 يا لا ويا لا لا يبدا أيوة أيوة يلا يلا أيوة tout le monde سيبن دوير سيبن دوير يقش محوله أرفد هضاري سر صبري أرفد هضاري سر صبري والله أرفد هضاري سر صبري أرفد هضاري سر صبري زايد سرحس يرنو غماس زايد سرحس يرنو غماس هي وسغراتي هي جولاوي لا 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 يا لا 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 يا ويا ويا لا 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 يا لا ويا لا لا يبدا وين جاي واي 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 la dernière chanson allez tout le monde allez tiens Ratina tout le monde allez tout le monde tout le monde tiens Ratina allez tout le monde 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 chante avec moi tout le monde et alors tout le monde allez ouais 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 واسبق راسك هو صح النوبة وميدك بذا درنوتا عواد روحي ثارتا عواسي الساعة مسنو دوني ترث عاوين ثغور صايا سيويني نتشان زعما زعما آها زعما زعما سيكو دواكم سيكم صح السيبك تيم صح profite d'un moment de joie et on dit qu'une seule fois ya je t'emmène au 7e ciel pur au royaume de l'amour et de la joie.
مرتنون انت مو عندك تفوتوا يصاد يحضرني ذا مازال ويا ضدعتين توماس مازال سينا دعتين دونك تنمرتنون ميرسي بوكو لا جلاس يعطيكم الصحة السنيني ثاني نبرود ميرسي كل ودي روحن ان كرون ميرسي سي فو لا réussite du spectacle merci beaucoup merci pour l'orchestre l'équipe technique merci beaucoup تنمية نوال أفوسي رزقيو عليه أرنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui me pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est c'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore enfant de la nuit, ferme les yeux. Hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup الزول في اللون إذا كنت من زوت هذا كي نركبك أبري لو سبيكتاكل موريال أو الدنيا ثاني مرتنون يكون ودي روحنا نحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبر تغراتين النية فوس مولا شواليف يفور ميرسي ثاني مرتنون ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شوغيليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسان تليفون سماح ميرسي ايوا الله فيفي ماسيغول تو الموند ايوا allez tout le monde تخيلك اللي نتبو جنتي سكاتي اي والله وكذب الوحش وكذب ولادنا كيلي هاي اللي غريبة
تلفوس الله الله سلت الفيروز الطار عرش الزين عشان تصغر في قديمة سلت الفيروز الطار ايوا عرش الزين ثمرة عشان تصغر في قديمي ايوا عرش الزين يا عشان تصغر في قديمي تسخيلك اللي نثبورت شمشنتي زبقاتيني اللي غريبة ايوا ايوا وكذب الوحش وكذب ولدنا كيني Allez, tout le monde et l'ambiance, c'est Ratina, tout là, allez, tout le monde. Et Ratina Boss, et Ratina Boss, c'est Ratina Boss. Et là, l'ambiance au maximum, allez, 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 allez. Hey, aïwa, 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 sol, sahli sol. Yalla, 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 aïwa. Akuli Nouali, allez, tout le monde, allez, l'ambiance, la jeunesse. El Khatar non, allez, et Ratina Boss. Tout le monde, tout le monde, tout le monde. Ouais, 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 voilà, yalla. يا رويتشا، أيوة، أيوة، يلا، يلا. Tout le monde, yalla. Hey الصغلة جنان ذا مخالة بيفكادو لغضوينو وي الريغاس ترقب وغان ما يصرات ولا ديحلو يضل بغرب عزيزان أحيا لا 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 يدحلن ولوان ولوان يلورد يفسان يلورد يفسان من غموش ساني الهنا tout le monde هاي الصغرى جنان ذا مخالة بيفكادو لا بتجينا وي الريغاس ترقب وامان ما يصرات والدنا ينقل بغرب عزيزان أحيا لا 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 ينحلن ولوان ولوان يلورد يفسان يلورد يفسان سيدي بلوى ايوا يا لولية يا سيدي بلوى يا لولية جالوت البركة بلغت المصباح يا سير دي الحارة سرعت الفرح يباب تمارة عرف لغت المصباح يا سير دي الحارة سرعت الفرح يباب تمارة مبروك الفرحيك يا لبس فوتي بيك يا سادس وجه
يلا يلا تغلطيني يا بوس علي تو الموند تغلطيني يا بوس بالروالي بالروالي ايوا ايوا يلا لا جوناس فيف لا جوناس علي تو الموند عليك ايوا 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 هاي هاي ايوا تو الموند عليك واي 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 ايوا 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 هاي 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 يلا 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 ايوا que tout le monde chante avec moi Moula Chouin et Palais, tout le monde allez ايوا تغلطيني يا بوس يلا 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 tout le monde chante avec moi Moula Chouin اوني سراف اوني سراف tout le monde اوني سراف يلا يا لا لا لو يا لا لا لو يسلامي يا بحري انا بويد بريد الليل يسلامي يا بحري ويا ساقيدك باسني ايوا يا ما طولوا الناس فيلي ماشي وفي ماشي يسكا غنوي تحمل ماشي يسكا تو الموند فيلي ماشي وماشي ازكى الزمان في الليل عقو بيا كذو شبالي ازكى الزمان في الليل مالك راضي دي ويني دي ويني عقو لك ذودي حذا شتيل الليل عقو لك اللي تحذاج الحرمات كل الحرمات حذا شتالك ليك يا كل ذلك لي تحواج الفهم ايوا ايتين جرت هذوكلي ايمي غادري ذات الليل ايتين جرت هذوكلي ما الزمرس اسي السواد اسي السواد عم كل قدود يحلى شي لليل عم كل في الليل كل الحرمات حلج يا كل قدي حلج ايوا الفهم ايوا ايوا نفس بربس روح الغربس نفس نفس ذيك باكي تروح الغربس ايوا يا رجل هاي ايوا ايوا هاي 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 هاي
تشركنا مان أوين يا تشركنا مان أوين يا تشركنا مان نفس نفس الصدي ولدي لبن نفس نفس الصدي ولدي لبن لي لبن لي لبن لي لبن كل ما يلا هاي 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 يعطيكم الصحة. ميرسي أبو تنمرتنون. ميرسي ميرسي. كال أمبيونس. يعطيكم الصحة. صافي بليزير. عجبهم شوية مقارا شو دنا خدمنا. بس تنفي يا خويا أي مرة. بس تن بليزير. دونك تاد نخدم فوالا يوثن تاغوشت يوثن تاغوشت تاقي تاغوشتينو يعني ما يلقى هيدينيو أبردنو على لومبيونس هسا نسمي كان ثاقي امبوز لا ميطون اي والله سمسني ذمني ومصونك سي ذمني تسوالي انتم ذي زقوان قرنك ذي بركان أكن بغان نوثني مكان انفني انفني قخمي انفني قخمي وانفني واتمثني جرنغ نكني ذا ذاون مدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثل ذي الوقت مكماغي مذانا يتصغني السدهو يتن تدردك كتر ونفاستك لذرق زمات اللي ضورصن إيدين الساقو قاذن ينجادي الدولة كنغن إميرا تعزز ضك حمل الناس ناجت لال ضورصن تودتك ليلة نسن تودتك ليلة نسن حاسل لنوي
حملن فلك السفر غني كلن ذي سنك تعلق كوينك ما تغلظ حدورك السين أكد سمين سلم لكينك ولا ما حلف الكروسين الشليث ولد الهيبة وين يوكذنا ذي قدر سسعي حتبن ثرك ساوي حذق مربة يسار شفت ضرسين سسو حال اسفل جوه سكن السوالي ماسيغا نغنى سيغ النور نبيا قلب سكرة وبني اللي ذا فنان كون ويترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثل ضرب ثقذيلي يتنادينا كانت صقم يزويري صقمي مانيس كذا مذانا بي مذانا يلي ونس العيوبيس اسمنا والحفظت ايوه يلا صفاقيت كيف تعرف نغفر وميت ما غنغنك استقليزي تديما الزخوص المصري خدمي ذاك النور يمذيل مزيان وين ينون ذا الخير يخدم ذا الخير يهضر ثوال غلالة ونولهي غصم توسن غلا ولد الزول سوذ ماون ثرب قلب عسلامة لوث الشغل نوال لوث الشغل نوال اجتين كذا وذي حمل ويا ويا غادي السين ذكر يسمى يسماون عشتين كذا وذي حمل ويا غادي السين ذكر يسمى يسماون يسماون ميرسي تنمرتنو إذا وشتقد نمشي طهيدي ها أبرانو ولا لا أنس بسدفل هذا Je me rappelle de cette nuit d'orage entouré de mon père et de ma mère en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je vois d'ici mon village et tout ce qui me sont très cher. Pour moi ce paysage est le préféré de ma terre. Mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis. Rien m'empêche que je t'adore.
avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, oh. Korkabar masmi amor, korkabar masmi amor. Se me estrella, se me cielo, llorando de dolor. En mi pobre corazón, se muere ese corazón. Espero cada noche con tristeza y paso tu mano. İntesime diyoruz, hadi. İntes, Allah Allah. İntesime diyoruz, elini vahsine fırlas. Eyvah. İntesime diyoruz, Allah. İntes, İntesime diyoruz, fırlas uçuran fırlas. الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور يروح الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور عرب العالي حارب الناس عزيز في الليل ما يعرف الناس عرب حارب في الناس يوسيس في الليل يرب ما يعرف بناس اسمع دياس تو انتاس انتاس ايوه انتاس انتاس ما دياس في الناس تروح كلها أغفل حراس يبضى السعادة دي روح نغناس ينتاس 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 مفلاس ينتاس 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 مدياس فلاس تروح فلاس ينتاس مدياس انتاس مدياس لقى احسن غفلاس انتاس مدياس انتاس مدياس انتاس مدياس فلاس تروك ولا حسن سرحان ميتين موندول سي بيان اثن نشرح الحاله زيغه تصلصمك حكو ثاض نصيد ونسي ما تغني ميدي توجور الساقي ما تجي وحده خما سبيكتاكل اشتاقي الله الله يبارك دونك هو
تغرتيني مولا شويليف نوليو كما زال تغرتي نفوس يلا ميرسي أنا على رون فدو أنا على الفرحة كل القبايل أرتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو المون تو المون يا الخير كو سي بو الله الله أيوة يا تسجل الحلول يسقم ذافري وهان يسقم ذا الفرح ببنات مغرام ويشبح يسام يا الخير واخرتي وزين عسنقنا الحنين اسنقنا الحن يا غلطينا ثلاوي ولا شغلات انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني إذا غرتني تشحو ثانا تشحو ثانا يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سنغ العيال ضرقها قرتامة وفي اللام قرتامة وفي اللام يا سنغ اللوفان يشاق لون ذي الحرام الله الله يا مسد نوال أنيث مغرام ذيل كان أيوة تلو وحدة يا غلطينا ثلاوي يا الخير نوم يا الخير أيوة يا غلطيني يا بوس tout le monde dans l'ambiance au maximum allez à vous يلا يلا l'ambiance au maximum allez يا غلطينا ثلاوي à fond ouais solo
القازوز لا لا رص البغد القازوز لا لا بيبضن 7 أيام يا لا يا لا جاي من معزوزة ونستي يا لا يا لا يا لا يا لا يا لا يا لا لا ونستي يا لا يا لا لا يا لا يا لا يا لا يا لا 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 ونستي أيوة يلا والله يلا tout le monde allez يا ليلى ايوه يا ليلى يا ليلى يا ليلى يا لا يا لا لا يدهور ايوه يا ايوه يلا يترى عليا النمليد وكيفن يوتم مزور ضده في رقن يا لا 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 والطمن اقود من المريم وهي لا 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 نفرح بيد بدا سيفيم افهم صرور رحيم هكيدي ماليم اذا نسيت مرار فهمت في كوسيم يا لا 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 كرمتك وانت مغاري وهي لا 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 كنا نحب نضيف المصيين ايوه يا ليلى يا ويا ويا لا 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 يا لا ويا لا لا ايوه يلا ايوه tout le monde سيبن دوير سيبن دوير يقش محوله ارفد هضاري سر صبري ارفد هضاري سر صبري والله ارفد هضاري سر صبري ارفد هضاري سر صبري زايد سرحس يرنو غماس زايد سرحس يرنو غماس هي مستغراتي هي جولاوية La dernière chanson, allez tout le monde, allez. Tiens, Latino, tout le monde, allez. Tout le monde, tout le monde. Tiens, Latino, allez. Tout le monde, tout le monde, tout le monde, tout le monde, tout le monde chante avec moi, tout le monde. Et alors, tout le monde, allez. Ouais. واسبق راسك هو صح النوبة وميدك بذا درنوتا عواد روحي ثارتا عواسم الساعة مسنو مدني تر عاوين ثغور صايا سيويني نتشان زعما سيكو دواكم سيكم صح السيبك تيه مساح profite d'un moment de joie et on dit qu'une seule fois je promène le 7e ciel pur Lyon au royaume de l'amour et de la joie mon bonheur mon désir c'est toi tout le monde je sens l'hiver صح النوبة أميت كبا تدرنوتا أوام روحي تغرفة تلمو هي هي
تنون يعطيكم الصحة يكون واحد يحضرون تنمية تنون انتبهوا عندكم تفضلوا الشاط يحضرني هنا مازالوا يلا داعتين دوماج مازال شينا داعتين دونك تنمية تنون ميرسي بوكو لا جولانس يعطيكم الصحة السنيني تانينا برود ميرسي كل ودي روحن ان كرون ميرسي سي فو لا réussite du spectacle merci beaucoup merci pour l'orgasme l'équipe technique merci beaucoup تنمية نواب أفوسي رزقيو عليه أرنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui me pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande vague et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est c'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore enfant de la nuit, ferme les yeux. Hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup. الزول في اللون الزول في اللون إذا كنت من زوت هذا كي نركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا ثاني ميرتنون يكون ودي روحنا نحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبر تغراتين النية فوس مولا شواليف يفور ميرسي ثاني ميرتنون ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شوغيليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسانا تليفون سماح ميرسي ايوا الله حبيبي ماشي غلط tout le monde ايوا allez tout le monde تخيلي كلي نثبو اي والله وكذب الوحش
وقد ولدنا كيني اللي غريبة. اي والله tout le monde allez. Tout le monde allez. Allez tout le monde. الله الله سلت الفيروز الطال عرش الزين عشان تصغر في قديمة. سلت الفيروز الطال ايوه عرش الزين ثمرة عشان تصغر في قديمة. ايوه عرش الزين هاي عشان تصغر في قديمي. سخيلك اللي نثبوت هاي شمشمتي زبقاتني اللي غريبة. ايوه وكذب الوحش وكذب ولدنا كيني. tout le monde allez. ايوه يلا allez tout le monde et l'ambiance c'est غلطينيات ولا وين. allez tout le monde يا غلطينا بوس يلا l'ambiance au maximum. allez hey ايوه صل سحلي صل يلا ايوه اكلي نوالي allez tout le monde allez l'ambiance la jeunesse الخطر نون allez يا غلطينا بوس tout le monde والله يلا يا رويتشا ايوه يلا tout le monde يلا هاي الصغلة جنان ذا مخالة بيفكادو لضوينو وهاي الريغاس ترقب ومان ما يصرات ولا بيحلو يفضل مغرب عزيزان أحيانا لا يدحلن ولون هي الورد يفسان هي الورد يفسان من غموش ساني الهنا
تقيني تصري بقدود ينا ندا توموريو هذا ما كان الجدود صوت ولا سيدا مليو اكو بيا كودو شبالي ازك الزمن فلي اكو بيا كودو شبالي ازك الزمن فلي مالك راضي دي ويني تيدي ويني اكو لقدود يحذا شتيل اللي عم كل في اللي تحذج الحرمات كل الحرمات هذا الشارف ليك يا كل ذلك لي تحوج الفهم ايوا تقيني تصري مالال استاتي وغسنون سنة غابو دوري وكلال وضنا غمي باوال تقيني تصري مالال استاتي وغسنون سنة غابو دوري وكلال وضنا غمي باوال ايمي غابري ذات الليل ايتي نجرم تذكلي ايمي غابري ذات الليل ايتي نجرم تذكلي ماذا سمرس حسي السوال حسي السوال عم كل قدود يحلى جديد الليل عم كل في الليل كل الحرمات حلج يا كل قليل حلج ايوا الفهم ايوا ايوا فوق فوق ايوا لا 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 نفس نفس بربس روح الغربس نفس نفس ذيك باكي طراف الغربس ايوا يا ولد الوضعي ايوا ايوا هاي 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 ايوا يا البابور فوت فلوكيين البابور فوت فلوكيين البابور فوت فلوكيين دبوين فوت عيوني دبوين فوت عيوني دبوين فوت عيوني نفس نفس ربس روح الغربس نفس نفس ليك انا طبي ظروف الغربس ايوا كل ما ايوا يا البابور روح ذي الامان البابور روح ذي الامان البابور روح ذي الامان وين يتشركنا مان وين يتشركنا مان وين يتشركنا مان نفس نفس السدي والذي الامان نفس نفس السدي والذي الامان ذي الامان ذي الامان ليلة tout le monde, يلا هاي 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 لا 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 tout le monde لو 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 لو
Mertenoun, merci, merci. Quelle ambiance. يعطيكم الصحة. Ça fait plaisir. عجبهم شوية مقارنة شو بدنا خدمنا. بس يا أخو ثاي مرة. بس c'est un plaisir. Donc, تاد نخدم voilà يوثن تاوش تاقي تاوشتينو يعني. ما يلقى هيدينيو. Après, nous allons à l'ambiance. C'est une mécanique qui impose, la méthode. Aïe, wallah. سمسني ذمني ومصونك سيدة منيو تسوالي انتم ذي زقوان بقرنك ذي بركان هاك نبغان نوثني مكان انفني قخمي انفني قخمي وانفني واتمثني يرنغ نكني ذا ذاون بدنفا يريم ذانا نسنعمل ذا ذي الوقت مكماغي مذانا يتصغني السذهو يثان تذرتك كتر ونفاستك لذرق زمات اللي ضورصان إيدين الساقو قاذن ينجا ذي الدولة كنغان إميرا تعزز ذاك حمل النسنات ثلال ضورصان تودك ليلة نسان تودك ليلة نسان حاسل ويذيك يحمل فلك هذا السفر غني كل ذيك سناك تعلقان فإذا تبدل مدنا كوينك ما تغلظ حدورك السين هاك تسمي نسل ملكينك فولا ما حلفك الروسي الشليث وغلد الهيبة وين يوكذنا ذي قدر سسعي حتبنت الركسة ويحذق مربة يسار كفا بهضر سيد سسوحة نسف الجوع سكن السوالي ماسيغا نغنايا ماسيغا النور نبيا قلبك ملتغى السمن ويقلهاني مثهضر مثقذيلي يتنادينك نتصقم يزويري صقمي مانيس كذا مذانا مي مذانا يلي ونس العيوبيس اسنونا والحفظت ايوه يلا صفابيت كيف تعرف نغثار وميت ما غنغنك استقليزي تديما بزخوص مصري
يخدم باب الخير ويهضر ثوال غلال ونولي غصم توسن على ولبس ولسود ماون ثرب قلبي عسلامة لو تد الشغل دوان لو تد الشغل دوان تشتيني كذا وذي حمد ويا ضالي السينا تكنني سمدي سماون تشتيني كذا وذي حمد ويا ضالي السينا تكنني سمدي سماون تشتيني كذا وذي حمد ويا ضالي السينا تكنني سمدي سماون Merci, Fred Martino. إذا اشتقت نمشي طهيدي ها أبرانو ولا لا أنسف سدفل هذا Je me rappelle de cette nuit d'orage, entouré de mon père et de ma mère, en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je vois d'ici mon village et tout ce qui me sont très cher. Pour moi ce paysage est le préféré de ma terre. Algérie, mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis. Rien m'empêche que je t'adore. Avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, oh. Corcoval mi amor, Corcoval mi amor. Se me estrella, se me cielo, llorando de dolor. Mi pobre corazón se duele ese brazón. Espero cada noche con tristeza y paso tu món. İntesime diye, allez, İntes, Allah Allah. İntesime diye, sedine vahseleme fırlas. Eyva, İntesime diye, Allah, İntes. İntesime diye, fırlas içerim kullar. الوالي يبوي البابور يبعد في الليل يسقر البحور يروح الوالي يبوي البابور يبعد في الليل يسقر البحور عربي العالي حارب بالناس عزيز في الليل ما يعرف الناس عربي حارب بالناس عزيز في الليل يرحم يا رب بناس تسمع دياس tout le monde Intes
ينتس ينتس مدياس فلاس تروك كلها أغفل حراس يبضى السيعة بدي روح نغناس ينتاس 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 فلاس ينتاس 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 مدياس فلاس تروح فلاس ينتاس مدياس مدياس لقى حسن غفلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس فلاس تروك ولا المرت حسن سرحة ميتين موندول سي بيان أثن نشرح الحالة زيغة تصلصمك حكو ثاغ نصيد ونسي ما تغني ميدي توجور الساقي ما تجي وحدة خما سبيكتاكل نشتاقي الغاشي الله يبارك دونك هو تغراتيني مولا شويلي فنوليو كما زال تغراتي نفوس يلا ميرسي أنو على رون فذو أنا والله الفرحة كل القبائل أرثو دارو كل القبائل تورا دونك شونتي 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 تو الموند تو الموند هيا الخير كو سي بو الله الله أيوة يا تسجل الحنون يسقم ذا فريوان يسقم ذا الفرح ببنات مغرام ويشبح يسام يا الخير وخرثي وزين عسنقنا الحني اسنقنا الحن يا غلطينا ثلاوي ولا شغلت انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ثغرتني تشحو ثلا تشحو ثلا يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير نور
maximum, allez. À vous, à vous, à vous, à vous, à vous. Et là, l'ambiance au maximum, allez. Tiens, Latine, tout là, ouais, l'enfant. Ouais, solo.
كل واحد يحضرها تنمية نون إنتم عندكم تفضلوا يساعد يحضرني هنا مازالوا يلا داعتين توماس مازال سينا داعتين دونك تنمية نون ميرسي بوكو لا جلاس يعطيكم الصحة السنيني تانينا برود ميرسي كل ودي يروحن ان كرون ميرسي سي فو لا réussite du spectacle merci beaucoup merci pour l'orchestre l'équipe technique merci beaucoup تنمية نوال أفوسي رزقيو عليه ارنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui me pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est c'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore en vent de la nuit, ferme les yeux, hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup الزول في اللون إذا كنت من زوت هذا كي نركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا ثاني ميرتنون يكون ودي روحنا الحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبر تغراتين النية فوس مولا شواليف يفور ميرسي ثاني ميرتنون ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شوغيليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسانا تليفون سماح ميرسي ايوا الله حبيبي ماسيغا tout le monde ايوا allez tout le monde تخيلك اللي نثبو جنتي سفكاتي اي والله وكذب الوحش وكذب ولادنا كيني هاي اللي
tout le monde, allez. Tout le monde, allez. Allez, tout le monde. الله سلت الفيروز الطار عرش الزين عشان تصغر في قديمة سلت الفيروز الطار ايوه عرش الزين ثمرة عشان تصغر في قديمة ايوه عرش الزين هاي عشان تصغر في قديمي تسخيلك اللي نثبور هاي شمشمتي زبقاتي اللي غريبة ايوه وكذب الوحش Allez, tout le monde et l'ambiance, c'est Ratiniyat ou la allez, tout le monde. C'est Ratinamos, c'est Ratinamos, c'est Ratinamos. Et là, l'ambiance au maximum, allez. Hey, aïwa, sol, sahli sol. Yalla, aïwa. Akulin wali, allez, tout le monde, allez, l'ambiance, la jeunesse. El khatar non, allez, c'est Ratinamos. Tout le monde, والله يلا يا رويتشا ايوه يلا tout le monde, يلا هاي الصغنى جنان ذا مخالة بيبكادو لغضوينو وهاي الريغاس تركب ومان ما يصرات ولا بيحلو يضل مغرب عزيزان أحيانا لا يدحلن ولوان هي الورد يفسان هي الورد يفسان من غموش ساني الهنا
tout le monde chante avec moi, Moula Chouin, il fallait tout le monde aller. Hey, wow, Terratini à boss. Yallah. Tout le monde chante avec moi. Moula Chouin, Aouni Islam, tout le monde Aouni Islam. Yallah. أيوة
انفاس ربس روح الغربس انفاس انفاس ليك انا طبي ظروف الغربس ايوه شريكنا مان او شريكنا بان نفس نفس السدي والدي لبان نفس نفس السدي والدي لبان لي لبان لي لبان لي لبان tout le monde يلا هاي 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 يعطيكم الصحة ميرسي أبو تنمرتنون ميرسي ميرسي كال أمبيونس يعطيكم الصحة صافي بليزير عجبهم شوية مقارنة شو دنا خدمنا بس تنبلي يا خو تاعي مالا بس سي ان بليزير دونك تاد نخدم فوالا يوثن تاغوشت يوثن تاغوشت تاقي تاغوشتينو يعني ما يلقى يدينيو أبردنو على لومبيونس هسه نسمي كان ثاقي امبوز لا ميطون اي والله سمسني ذمني ومسونك سي ذمني تسوالي انتم ذي زقوان قرنك ذي بركان أكن بغان نوتني مكان انفني انفني قخمي انفني قخمي وانفني واتمتني جرنغ نكني ذا ذاون مدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثا
ذي الوقت ما مذانا يتغني السدهو يثن تدرتك كتر ونفاستك لذرق زمات اللي ضرصن إيدين الساقو قاذن ينجع ذي الدولة كنغن إميرا تعزز ذاك حمل النسناد تلال الغرصن تودتك ليلة نسن تودتك ليلة نسن حاسل ويذيك يحمل فلك السفر غني كل ذي سناك تعلق فإذا تبدل مدنا كوينك ما تغلظ حدورك السين أكد سمين سلم الكينك فولا ما حلفك الروسين الشليث ولد الهيبة وين يقذنا ذي قدر سسعي حتبن في الركزة ويحذق مربة يسار كفن ضرصين سسو حال اسفل شوغل سكن السوالي ماسيغا نغلا يماسيغا النور نبيا قلب فنان كون ويترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثهضر مثقذيلي يتنادينك نتصقم يزويري سقمي مانيس كذا مذانا مذانا يلي والناس العيوبيس اسمنا والحفظت ايوه يلا صفامي كيف تعرف نغتار مين ما غنغنك استقليزي تديما الزخوص المصري خدمي ذاك النور يمذي المزية وين ينون ذا الخير يخدم ذا الخير يهضر ثوال غلالة ونولي غصم توسن غلا ولد الزول سود ماون ثرب قلبي عسلامة لوث الشغل نوان لوث الشغل نوان اجتيني كذا وذي حمل ويا ضالي السينا تكنني زمدي زمان اجتيني كذا وذي حمل ويا ضالي السينا تكنني زمدي زمان اجتيني كذا وذي حمل ويا ضالي السينا تكنني زمدي زمان Merci, Martino. إذا اشتقت نمشي طحيدي ها أبرانو ولا لا أنس بسدفل هذا Je me rappelle de cette nuit d'orage, entouré de mon père et de ma mère, en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je vois d'ici mon village et tout ce qui me sont très cher. Pour moi ce paysage est le préféré de
mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis. Rien m'empêche que je t'adore. Avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, oh. Korkabar mi amor, korkabar mi amor. Se me estrella, se me cielo, orando de dolor. Mi pobre corazón, se duele ese brazón. Espero cada noche con tristeza y paso tu mano. İntesime diyes, hadi. İntes, Allah Allah. İntesime diyes, elini vahsine fırlas. Eyvah. İntesime diyes, Allah. İntes, İntesime diyes, fırlas sıçra kullar. الوالي يكوي البابور يبعد في الليل يزقر البحور يروح الوالي يكوي البابور يبعد في الليل يزقر البحور عرب العالي حارب بالناس عزيز في الليل ما يعرف الناس حارب بالناس يوسيس في الليل يرب ما يعرف بناس اسمع دياس تو انتاس انتاس ايوه انتاس انتاس ما دياس في الناس تروح كلها الوحشي سيزاد أغفل حراس يفضى السعادة يروح نغناس ينتاس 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 الناس مفلاس ينتاس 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 مدياس فلاس تروح مدياس لقوا حسن غفلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس فلاس تروك ولا المرت حسن سرحة ميتين موضوع
سي بيان اثن نشرح الحاله زيغه تصلصمك حكوثا بن صيد ونسي ما تغني ميدي توجور ساكي ما تجي وحده خما سبيكتاكل اشتاقي الغاش الله يبارك دونك هو تغراتيني مولا شغلي فنوليو كما زال تغراتي نفوس يلا ميرسي انو على رون فدو انو على الفرح كل القبايل ارتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو الموند تو الموند يا الخير كو سي بو الله الله ايوا يا تسجل الحلولو يسقم ذافري وهان يسقم هذا الفرح إذا بنات مغرام ويشبح يسام يا الخير وخرثي وزين عسنقنا الحنين اسنقنا الحن يا راسينا ثلاوي ولا شغلات انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ثغرتني تشحو ذر تشحو ذلا يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سليغ العيال ذرقها قرتامة وفي اللام قرتامة وفي اللام يا سنيغ اللوفان يرشاق لون ذي الحرام اي لون ذي الحرام
غرس البغد القازوز لا لا غرس البغد القازوز لا لا في بضن 7 أيام يا لا يا لا جاي من معزوزة ونستي يا لا يا لا يا لا يا لا يا لا يا لا لا ونستي يا لا يا لا لا يا لا يا لا يا لا يا لا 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 ونستي أيوة أيوة يا يلا والله يلا tout le monde allez يا ليلى أيوة يا ليلى يا ليلى يا ليلى يا ليلى يا ليلى يدهور أيوة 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 يا أيوة يلا يترى عليا النمليد وكيفا يوثم مزور ذله في رقا يا لا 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 والطمن اقبض من المريم وهي لا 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 نفرح بيد بلا سفيم افهم سرور رحيم هكيدي ماليم اذا نسيت مغار فهمتك كوسيم يا لا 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 كرمتك وانت مغاري وهي لا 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 كنا نحب ضد المصيين أيوة يا ليلى يا ويا ويا لا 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 يا لا ويا لا لا أيوة يلا أيوة tout le monde سيبن دوير سيبن دوير يقش محوله ارفد هضاري سر صبري ارفد هضاري سر صبري والله ارفد هضاري سر صبري ارفد هضاري سر صبري زايد سرحس يرنو غماس زايد سرحس يرنو غماس هي وسغراتي هي جولاوي La dernière chanson, allez tout le monde allez Tiens, tout le monde allez Tout le monde Tout le monde Tiens, allez Tout le monde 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 chante avec moi Tout le monde Et alors tout le monde allez Ouais واسبق راسك هو صح النوبة وميدك بذا درنوده عواد روحي ثارده عوازن ساعة مسنو دوني دور عاوين ثغور صايا سيويني نتشان زعما زعما سيكو دواكم سيكم صح السيبك تيه مساح profite d'un moment de joie et on dit qu'une seule fois je t'emmène au 7e ciel pur au royaume de l'amour
ميرسي بوكو. تنمرتنون يعطيكم الصحة يكون واحد يحضرات. تنمرتنون انت مو عندك تفضل ان شاء الله يحضرني هنا. مازال ويا داعتين دوماج مازال سينا داعتين دونك تنمرتنون. ميرسي بوكو لا جلاس يعطيكم الصحة. السنيني تاني نبرود ميرسي كل ودي روحن ان كرون ميرسي سي فو لا réussite du spectacle. Merci beaucoup. Merci pour l'orgasme. Tic. Merci beaucoup. تنميرة نوال أفوسي رزقيو عليه. أرنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui me pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande vague et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est c'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore en vent de la nuit, ferme les yeux. Hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup. الزول في اللون إذا كنت من زوت هذا كي نركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا تنمرتنون يكون ودي روحنا نحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبر تغراتين النية فوس مولا شواليف يفور ميرسي تنمرتنون ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شواليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسانا تليفون سماح ميرسي ايوا الله حبيبي ماسيغا tout le monde ايوا allez tout le monde سخيلي كلي نتبو اي والله وكذب الوحش
وقد ولدنا كيني هاي اللي غريبة. اي والله tout le monde allez. Tout le monde allez. Allez tout le monde. الله الله سلت الفيروز الطال عرش الزين عشان تصغر في قديمة. سلت الفيروز الطال ايوه عرش الزين ثمرة عشان تصغر في قديمة. ايوه عرش الزين يا هاي عشان تصغر في قديمي. سخيلك اللي نثبوت هاي شنتي زبقاتني اللي غريبة. ايوه وكذب الوحش وكذب ولدنا كيني. tout le monde allez. ايوه يلا allez tout le monde et l'ambiance c'est غلطينيات ولا ولا. allez tout le monde يا غلطينا بوس يا غلطينا بوس يا غلطينا بوس. يلا l'ambiance au maximum. allez هاي ايوه صول سحلي صول. يلا ايوه اكلي نوالي علي tout le monde allez l'ambiance la jeunesse الخطر نون علي يا غلطينا بوس tout le monde والله يلا يا رويتشا. ايوه يلا tout le monde يلا. هاي الصغنى جنان ذا مخالة بيبكادو لضوينو. وهاي الريغاس ترقب ومان ما يصرات ولا بيحلو. يضل بغرب عزيزان أحيانا لا يدحلن ولون الورد يفسان الورد يفسان من غموش ساني الهنا. هاي الصغنى جنان ذا مخالة
monde chante avec moi, Moula Choueli, allez tout le monde, allez. Hey, wow, Terratini, Yabos. Yallah. Tout le monde chante avec moi. Moula Choueli, Aouli Sraf, tout le monde, Aouli Sraf. Yallah.
تشركنا مان أونيا تشركنا مان نفس نفس أما الصدي والدي لبان نفس نفس أما الصدي والدي لبان لي لبان لي لبان لي لبان tout le monde يلا هاي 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 يعطيكم الصحة. ميرسي أبو تنمرتنون. ميرسي ميرسي. كال أمبيونس. يعطيكم الصحة. صافي بليزير. عجبهم شوية مقارنة شو بدنا خدمنا. بس تن بليزير. يا أخو تاعي مرة. بس تن بليزير. دونك تاد نخدم فوالا يوثن تاغوشت. يوثن تاغوشت تاكي تاغوشتينو يعني. ما يلقاه يدينيو. أبردنو على لومبيونس. هسه نسمي كان يثقي من بوزا لا ميطون. أي والله. سمسني ذمني ومسونك سي ذمني تولي انتم ذي زقوان قرنك ذي بركان أكن بغان نوثني مكان انفني انفني قخمي انفني قخمي وانفني واتمثني جرنغ نكني ذا ذاون مدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثل ذي الوقت مكماني مذانا يتصغني السدهو يثن تدرتك كتر ونفاستك لذرق زمات اللي ضورصن يدين الساقو قاذن ينجاذي الدولة كنغن إميرا تعزز ذاك حمل الناس نادت لا للغرصن تودك ليلة نسن تودك ليلة نسن قاسل ويذيك
حملن فلك السفر غني كل ذي سناك تعلق كوينك ما تغلظ حدورك السين أكيد سمين سلم لكينك فولا ما حلفك الروسي الشليت وغلد الهيبة وين يوكذنا ذي قدر سسعي حتبنت الركزة ويحذق مربة يسار كفن برصير سسوحة نسفو الجوع سكن السوالي ماسيغا من غنايا ماسيغا النور نبيا قلب سكر بني اللي ذا فنان قول وترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثل ضرب ثقذيلي يتنادينك نتصقم يزويري صقمي مانيس كذا مذانا مذانا يلي ونس لا يوميس اسنيا والحفظ ايوه يلا صفامي كيف تعرف نغتارومي ما غنغنك استقليزي تديما الزخوص المصري خدمي ذاك النور يمذيل مزيا وين ينون ذا الخير يخدم ذا الخير يهضر ثوال غلالة ونولها غصم توسن على ولد الزول سود ماون ثرب قلبي عسلامة لو ذا الشغل نوان لو ذا الشغل نوان اجتينك الوذي حملا ويا ويا غادي السنين تكلن يسمد يسماون عشتين كل وذي حمل ويا غادي السنين تكلن يسمد يسماون يسماون ميرسي تنمرتنو إذا اشتقت نمشي طهيدي ها أبرانو ولا لا أنسف سدفل هذا Je me rappelle de cette nuit d'orage entouré de mon père et de ma mère en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je revois d'ici mon village et tout ce qui me sont très cher. Pour moi ce paysage est le préféré de ma terre. Algérie, mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis.
Rien m'empêche que je t'adore. Avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, oh. Corcovado mas mi amor, Corcovado mas mi amor. Se me estrella, se me cielo, llorando en dolor. Mi pobre corazón se ruena ese corazón. Espero cada noche con tristeza y paso tu mundo. ينتسم دياس ينتس الله الله ينتسم دياس اللي وحسن مفلاس ايوا ينتسم دياس الله ينتس ينتسم دياس فلاس ترى كله الوالي يقول بابور يبعد في اللي يزقر البحور يروح الوالي يقول بابور يبعد في اللي يزقر البحور ربي العالي حارب في الناس عزيز في اللي ما يعرف الناس ربي حارب في الناس يوسيس في الليل يرحم يعرف بناس تسمع دياس تو ينتاس ينتاس ايوه ينتاس ينتاس ما دياس في الناس تروح كلها عتاور عادي غديدو مضرب بيراس رجل مكتوب عتاور عادي غديدو وحشي سيزاد غفل حراس يبضى السعادة يروح الغلاس الوحشي سيزاد غفل حراس يبضى السعادة يروح الغلاس ينتاس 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 فلاس ينتاس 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 مدياس فلاس تروح فلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس لقى حسن مفلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس فلاس تروح كلها المرت حسن صراحة ميتين الموضوع سي بيان أثن نشرح الحالة زيغة تصلصموك حكو ثاغ نصيد ونسي ما تغني ميدي توجور ساقي ما تجي وحدة خما سبيكتاكل نشتاقي لغاش الله يبارك دونك هو
تغرتيني مولا شويليف نوليو كما زال تغرتي نفوس يلا ميرسي أنو على رون فذو أنو على الفروحة كل القبايل أرتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو المون تو المون هيا الخير كو سي بو الله الله أيوا يا تسجل الحنون يسقم دافري وهان يسقم هذا الفرح إذا بنات مغرام ويشبح يسام يا الخير وخرثي وزين عسنقنا الحني اسنقنا الحن يا راسينا ثلاوي مولا شغلت انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ثغرتني تشحوثر تشحوثر يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سليم العياض ضرقها قردامة وفي اللام غرزامة وفي اللام يا سنيغ الغفان يرشاق لون ذي الحرام اي لون ذي الحرام الله الله يا مسد نوال أنيث مغرام ذلك مضاي واي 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 الوطنات غرسينا ثلاوي يا الخير ينوم اي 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 يا الخير ينوم ايوا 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 يا غرسيني يا بوس tout le monde dans l'ambiance au maximum allez à vous à vous à vous à vous à vous يلا يلا l'ambiance au maximum allez يا غرسينا ثلاوي l'enfant واي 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 صلي
القزوز ليلة في بضن 7 أيام يا ليلة جاي من معزوزة ونستي يا ليلة يا ليلة يا ليلة ونستي يا ليلة يا ليلة يا ليلة ونستي أيوة يلا والله يلا tout le monde allez. يا ليلى أيوة يا ليلى يا ليلى يا ليلى يا ليلى يا ليلى يدهور أيوة كرمتك وانت مغاري وهي لا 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 يمكن نلعب ضدها المصير ليلى ايوه يا ليلى يا ويا ويا لا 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 يا لا ويا لا لا ايوه يلا ايوه tout le monde Steven Doyer يقش محول ارفد هضاري سر صبري ارفد هضاري سر صبري والله ارفد هضاري سر صبري ارفد هضاري سر صبري زايد سرحس يرنو غمس زايد سرحس يرنو غمس هي مستغراتي هي دولوية لا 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 يا لا لا La dernière chanson, allez tout le monde allez Terratina tout le monde allez Tout le monde Terratina vous allez Tout le monde chante avec moi tout le monde Et alors tout le monde allez Ouais واسبق راسك هو صح النوبة وميدك بذا درنوده عواد روحي ثارده عوازي ساعة مسنو دوني ترد عاوين ثغور صايا سيويني نتشان زعما سيكو دواكم سيكم صح السيبك تيب صح profite de moments de joie et on dit qu'une seule fois y'a je t'emmène au 7e ciel pur au royaume de l'amour et de la joie mon bonheur mon désir c'est toi tout le monde je sentir l'hiver au zama صح النوبة أميت كذا تدرنوتا أوان روحي تغرد تلمو أوها هي أوها هي أوها هي
تنميرتنون انت مو عندك تفضل صافي حضرني هنا مازالوا يلا داعتين دوماج مازال شينا داعتين دونك تنميرتنون ميرسي بوكو لا جلاس يعطيكم الصحة اسنيني ثاني نبرود ميرسي كل ودي يروحن ان كرو ميرسي سي فو لا réussite du spectacle merci beaucoup merci pour l'orchestre l'équipe technique merci beaucoup. تنميرة نوال أفوسي رزقيو عليه هرنو Et si tu crois que j'ai eu peur, c'est faux. Je donne des vacances à mon cœur, un peu de repos. Et si tu crois que j'ai eu tort, attends. Respire un peu le souffle d'air qui me pousse en avant. Et fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande vague et j'ai glissé sous le vent. Fais comme si je quittais la terre. J'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent, et si tu crois que c'est c'est juste une pause, un répit après les dangers. Et si tu crois que je t'oublie, écoute, vote encore en vent de la nuit, ferme les yeux, hey, fais comme si j'avais pris la mer. J'ai sorti la grande balle et j'ai glissé sous le vent. Si je quittais la terre, j'ai trouvé mon étoile, je l'ai suivi un instant. Sous le vent. Merci beaucoup. الزول في اللون إذا كنت من زوت هذا كي نركبك أبري لو سبيكتاكل موريال أو دينا ثاني ميرتنون يكون ودي روحنا نحضر منيدنا صانو في بليزير إن شاء الله مازال قد يكون تجهدم كي كان نبدا جاسبير تغراتين النية فوس مولا شوغيليف يفور ميرسي ثاني ميرتنون ميرسي نبداو سير تاوش تغني ما كويدنا مولا شوغيليف دونك خمسة دا موفمون كاكيا سلي طورش ونسان تليفون وكذا يسانا تليفون سماح ميرسي ايوا الله حبيبي ماشي tout le monde ايوا allez tout le monde سخيلك اللي نثبو اي والله وكذب الوحش وكذب ولادنا كيلين هاي اللي غريبة
ذفيروز الطال عرش الزين عسن تصغر في قديمة سليت ذفيروز الطال ايوا عرش الزين ثمرة سن تصغر في قديمي ايوا عرش الزين يا عسن تصغر في قديمي سخيلك اللي نثبوت شمشنتي زبقاتني اللي غريبة ايوا ايوا وكذب الوحش هذا باين هذا باين وكذب ولدنا كيني Allez, tout le monde et l'ambiance, c'est Ratinien, tout là, allez, tout le monde. Et Ratinamos, et Ratinamos, c'est Ratinamos. Et là, l'ambiance au maximum, allez, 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 allez. Hey, aïwa, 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 sol, c'est sol. Yap, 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 yalla, yalla, aïwa. Appelez allez, allez, tout le monde, allez, l'ambiance, la jeunesse. El Ratinien, allez, et Ratinamos. Tout le monde, tout le monde, tout le monde. Ouais, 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 voilà, et Allah. يا رويتشا، أيوة، أيوة، يلا، يلا. Tout le monde, yalla. يصغل جنان ذا مخالا بيبكادو لضوينو ويريغس ترقب ومان ما يصرات ولا بيحلو يضل مغرب عزيزان أحيانا لا لا يدحلن ولون ولون الورد يفسان الورد يفسان من غموس ساني الهنا
vive la jeunesse, allez, tout le monde, allez. Aïwa, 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 aïe, aïe, aïwa, tout le monde, allez. Aïe, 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 aïwa, aïwa, aïwa. Aïe, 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 yallah, yallah. Yallah. Aïwa. Que tout le monde chante avec moi, Moula Chou et les fans et tout le monde allez. Aïwa. Yallah, Tini Amos. Yallah. Tout le monde chante avec moi. Moula Chou et les Aounislam, tout le monde Aounislam. Yallah.
عيون نفس نفس ربس روح الغربس نفس نفس ليك ما طبي ظروف الغربس ايوه يا البابور روح ذي الامان البابور روح ذي الامان البابور روح ذي الامان وين يتشركنا مان وين يتشركنا مان وين يتشركنا مان نفس نفس الصدي والذي الامان نفس نفس الصدي والذي الامان ذي الامان ذي الامان يعطيكم الصحة. ميرسي أبو تنمرتنون. ميرسي ميرسي. كال أمبيونس. يعطيكم الصحة. صافي بليزير. عجبهم شوية مقارا شو دنا خدمنا. بس تنبليزير. يا خو تاعي مرة. بس سي ان بليزير. دونك تاد نخدم فوالا يوثن تاغوشت. يوثن تاغوشت تاكي تاغوشتينو يعني. ما يلقاه يدينيو. أبردنو على لومبيونس. هسه نسمي كان يثقي من بوزا لا ميطون. أي والله. سمسني ذمني ومسونك سي ذمني تسوالي انتم ذي زقوان بقرنك ذي بركان أكن بغان نوثني مكان انفني انفني قخمي انفني قخمي وانفني واثمتني جرنغ نكني ذا ذاون بدنفا يريم ذانا أنس نعمل ذا ثماثا
الوقت كما مذانا يتغني السدهو يثن تدردك كتر ونفاستك لذرق زمات اللي ضرسن إيدين الساقو قاذن ينجادي الدولة كنغن إميرا تعزز ضك حمل الناس نادت لال الغرسن تودتك ليلة نسن تودتك ليلة نسن قاسل ويديك يحمل فلك هذا السفر غني كل ذيك سناك تعلق كوينك ما تغلظ حدورك السين أكيد سمين سلم لكينك فولا ما حلفك الروسي الشليث وغلد الهيبة وين يوكذنا ذي قدر سسعي حتبن ثيرك ساوي حذق مربة يسار كفن ضرسين سسو حال سفو الجوع سكن السوالي ما سيغن من غنايا سيغ النور نبيا قلبك سكر بني اللي ذا فنان كون ويترمت ذا خبيث ملتغى السمن ويقلهاني مثل ضرب ذقذيلي يتنادينك نتصقم يزويري سقمي مانيس كذا مذانا مذانا يلي ونس لا يوميس اسنيا والحفظت ايوه يلا صفاميت كيف تعرف نغتار وميت ما غنغنك استقليزي ديما تزخوص تغصبي خذمي ذاك النور يمذيل مزيا وين ينون ذا الخير يخدم ذا الخير يهضر ثوال غلالة ونولهي غصم توسن على ولا ذا الزول سوذ ماون ثرب قلبي عسلامة لو ذا الشغل نوان لو ذا الشغل نوان اجتيني كذا وذي حمل ويا ويا غادي السين ذكر يسمى يسماون عشتين كذا وذي حمل ويا غادي السين ذكر يسمى يسماون يسماون ميرسي تنمرتنو إذا اشتقت نمشي طهيدي ها أبرانو ولا لا أنسف سدفل هذا Je me rappelle de cette nuit d'orage entouré de mon père et de ma mère en exil de mon jeune âge. J'ai préparé mes affaires pour mon premier voyage, m'exiler en delà des mers. Je revois d'ici mon village et tout ce qui me sont très cher. Pour moi ce paysage est le préféré de ma
Algérie, mon beau pays, je t'aimerai jusqu'à la mort. Loin de toi, moi je vieillis. Rien m'empêche que je t'adore. Avec tes sites ensoleillés, tes montagnes, tes décors. Jamais je ne t'oublierai, quel que soit mon triste sort. Oh, oh, Corcoval mas mi amor, Corcoval mas mi amor. Se me estrella, se me cielo, llorando de dolor. Mi pobre corazón, se duele ese brazón. Espero cada noche con tristeza y paso tu món. İntesime diye, ¿sabes? İntes, Allah Allah. İntesime diye, seviyor, seneme fırlas. Eyvah! İntesime diye, Allah. İntes, İntesime diye, fırlas içeri kullar. الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور يروح الوالي يقول بابور يبعد في الليل يزقر البحور ربي العالي حارب الناس عزيز في الليل ما يعرف الناس ربي حارب في الناس يوسيس في الليل يرحم يا رب بلاس تسمع دياس تلمون ينتاس ينتاس ايوه ينتاس ينتاس ما دياس في الناس تروح كلها عتاور عادي غدينو مضرب بيراس رجل مكتوب عتاور عادي غدينو وحشي سيزان غفل حراس يبضى السعادة يروح الغلاس الوحشي سيزان غفل حراس يبضى السعادة يروح الغلاس ينتاس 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 فلاس ينتاس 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 مدياس فلاس تروح فلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس لقى احسن غفلاس ينتاس مدياس ينتاس مدياس ينتاس مدياس فلاس تروح كلها المرت حسن صراحة ميتين الموضوع
سي بيان اثن نشرح الحالة زيغة تصلصموك حكو ثاغ نصيد ونسي ما تغني ميدي توجور الساقي ما تجي وحدة مع سبيكتاكل نشتاقي الغاشي الله يبارك دونك هو تغراتيني مولا شغلي فنوليو كما زال تغراتي نفوس يلا ميرسي أنا على رون فدو أنا على الفروحة كل القبايل أرتو دارو كل القبايل تورا دونك شونتي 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 تو المون تو المون هيا الخير كو سي بو الله الله أيوا يا تسجل الحنون يسقم ذا فريوان يسقم ذا الفرح إذا بنت مغرام ويشبح يسام يا الخير واخرتي وزين عسنقنا الحنين اسنقنا الحن يا راسينا ثلاوي ولا شغلت انا ظلم ذي ربي ثيابنا ثيهني ثيابنا ثيهني ثغرتني تشحوثر تشحوثر يا مسد نوال يا نحضري ثرواس يا الخير الله الله يا سليغي العياض ضرقها قرتامة وفي اللام غرتامة وفي اللام يا سليغي الغفان يرشاق خلال ذي الحرام الله الله يا مسد نوال أنيث مغرام ذلك مضاي واي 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 الوحدة تغرسينا ثلاوي يا الخير نوم هاي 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 يا الخير نوم أيوة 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 يا غراتيني يا بوس tout le monde dans l'ambiance au maximum allez à vous à vous à vous à vous à vous يلا يلا l'ambiance au maximum allez يا غراتينا ثلاوي l'enfant واي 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 صولة
soleil. Tout le monde, tout le monde, tout le monde, tout le monde, tout le monde chante avec moi, tout le monde. Et alors tout le monde